صوفي نيلوفر علي بنت علي محمد صوفي سهي بارا علي محمد صوفي نمبر حاجي خضر محمد شاه علي محمد صوفي سيريال نمبر 8 رخصانة بانو بنت عبد الاحد بٹ سهي بارا اعجاز احمد بٹ خمرية غلام محي الدين لون بنت فاروق احمد دھاگا کپوارا دھاگا بنت علی محمد لون سوگام علی محمد لون غلام محی الدین لون محی الدین لون غلام احمد لون چھ ہم بچ فاروق احمد دھاگا فاروق بنت فاروق شبنم نذیر بنت نذیر احمد آوان دلدار کرنا کلثوم بنت علی سوگام کلثوم بنت علی محمد لون سوگام بنت حبیب اللہ لال کورا حبیب اللہ تیلی محمد اشرف نجار محمد شفیع نجار ہندوارا بنت محمد اشرف شفیع نجار غلام غلام محی الدین بٹ غلام محی الدین بٹ بنت خورشید احمد خان آورا بنت خورشید احمد خان آورا خورشید احمد خان سائمہ بنت عبد الستار لون خمریال عبد الستار لون نوشادہ بنت غلام قادر بٹ مونی پورا ہائمہ غلام قادر بٹ شائستہ بنت اسلم بٹ مقام شاہولی محمد اسلم بٹ افشانہ بنت محمد صدیق شاہ مقام شہولی محمد صدیق شاہ صاحب نیلوفر بنت محمد مقبول بٹ کرال پورا محمد التا بٹ محمد التا بٹ تنزیلہ بنت غلام احمد بابا لیلم غلام احمد بابا غلام احمد بابا طیب بابورا لولا محمد زنیر زنیر افروزہ بنتی غلام احمد ملک لسیال کلاروس غلام احمد ملک غلام احمد ملک شبنم ولی بنت ولی محمد پیر کلاروس ولی محمد پیر رفعت جان بنت غلام احمد خان گنڈی سنا نثار احمد خان نثار احمد خان انہیں بچے چک حفظ کلام اللہ مکمل کرمت پروینہ بنت غلام نبی بٹ گنڈی سنا غلام نبی بٹ